تربت ءِ دمگ دشت بگدر ءَ لوگی جیڑہ ءِ سر ءَ افسوسناک وئیل پیش اتکگ، زامات ءَ تیرگواری کتگ۔ اے نیام ءَ لوگی ءِ برات بیران بوتگ، جبکہ وسیگ ءُ ناکو ٹپی بیتگاں۔ پولیس ءِ گوشگ انت کہ وئیل لوگ ءِ تہا پیش اتکگ۔ نصیر آباد ءَ پولیس ءُ ڈنگانی نیام مقابلہ بوتگ، یک ملزمے بیران، یک پولیس کارندہ ٹپی۔ پولیس ءِ ردا تھانہ نوتال ءِ سیمسراں شکی مردمانی موجودگی ءِ ہال ءِ سرا کاروائی کنگ بیتگ۔ کوئٹہ ءَ رمضان ءِ ماہ ءِ بندات بوگ ءَ گوں وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ شہر ءِ جتائیں دمگاں سبزی، گوشت، نیبگ ءُ ایدگہ چیزانی نہاداں گیشی بوتگ۔ چرشی سبب ءَ مہلوک تکانسر انت۔ خضدار ءَ شہریانی نیمگ ءَ چہ انوگیں گران نہادی خود ساختہ قرار دیگ بوتگ، سرکاری نہاد نامہ ءِ سرا ہچ وڑ عمل کنگ نہ بیگ ءَ انت۔ جعفر آباد شہر، ڈیرہ اللہ یار ءَ قائم رمضان سستا بازار، مہلوک ءَ ریلیف دیگ ءَ سرجم ءَ بے سوبی۔ شہریانی گوشگ انت کہ محدود رعایت ءَ چہ گران نہادی کم نہ بوتگ، جبکہ انتظامیہ ءِ موقف ءَ نہادانی نگرانی برجاہ انت ءُ ریلیف فراہم کنگ بیگ ءَ انت۔ اوستہ محمد ءَ رمضان مبارکی ماہ ءِ بندات بوگ ءَ گوں اوستہ محمد ءَ ہمک وردنی چیزانی نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی بوتگ۔ گران نہادی ءِ سبب ءَ روچگدار تکانسر ءَ، مہلوک ءِ گوشگ انت وردنی چیزانی نہاد دو سری کنگ بوتگ انت، چرشی ءَ ما جیڑہانی آماچ ایں۔ کراچی ءِ دمگ بھٹائی آباد ءَ دو مردمانی کوش ءِ مرکزی ملزم انگت ءَ دزگیر کنگ نہ بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں طاہر شاہ ءُ شارون مسیح ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ زہرشانی درشان کتگ ءُ گوشتگ، وئیل 6 روچ گوستہ انگت ءَ ملزم دزگیر کنگ نہ بیتگاں۔ مارا ہم فون ءِ سرا کوش ءِ بیہار دیگ بیگ ءَ۔ حیدرآباد جامشورو ٹول پلازہ ءِ نزیک ءَ ٹریفک وئیل پیش اتکگ۔ بنشون ءِ ردا ایمبولینس ءُ ٹریلر ءِ ٹکر ءَ چہ دو مردم بیران، جبکہ دو مردم ٹپی بوتگ۔ ماہ رمضان ءِ بابرکت ماہ ءِ بندات بوگ ءَ گوں یک نیمگ ءَ عبادت ءُ رحمتانی رد برجاہ انت، گڑا دومی نیمگ ءَ گران نہادی ہم مہلوک ءِ زند عذاب جوڑ کتگ۔ وردنی چیزانی نیاداں اناگت ءَ گیشی ءَ چہ روچگدار تکانسر انت۔ سپریم کورٹ ءِ دیما پی ٹی I باسکاں زہرشانی درشان کتگ۔ پی ٹی I باسکاں بانی ءِ مقدمہ مقرر کنگ ءُ کہول ءِ مردماں گوں گند ءُ نند کنائینگ ءِ لوٹ کتگ۔ زہرشانی ءَ سینیٹ ءِ اپوزیشن لیڈر علامہ راجہ ناصر عباس، سلمان اکرم راجہ، عامر ڈوگر ہوار اے دگہ اسمبلی باسک ہوار انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر منم ظفر ءَ گوشتگ، شہر ءَ ٹریفک وئیل ءُ جیڑہ کم نہ بیتگ۔ گل پلازہ وئیل ءَ پد بازیں وئیل پیش اتکگ، بلے سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ ہچ وڑیں مؤثر کاروائی نہ بوتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ منم ظفر ءَ گوشتگ، رمضان ءَ شہر ءِ گیشتریں دمگاں آپ ءِ تنگی۔ سیالکوٹ ءَ رمضان مبارکی ماہ ءَ تسبیح، جائے نماز، مسواک، کلاہ ءُ اے دگہ چیزانی زرت زیر ءَ گیشی بوتگ۔ سیالکوٹ ءِ مہلوک اسلامی کتب جاہانی نیمگ ءَ ہم روگ ءَ انت۔